أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بندات پہ اللہ ءِ نام ءَ کہ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت۔ وہدے کہ روچ پتایگ بیت ءُ استار بے نور کنگ باں ءُ کوہ سردیگ باں، وہدے کہ 10 ماہی ڈاچی یل کنگ بی، ویل کنگ بی۔ عشار جمع اِنت ءُ اے واحد عشرہ ءَ کہ اے گوشنت 10 ماہی آپسیں ڈاچیا، چو کہ عربانی تہا ایشی ءَ بلاہیں قدر ءُ قیمتے بیتگا، پمیشا ہمشیانی نام ادا آرگ بیت ءُ مقصود ہمے نیمگا آگاہی دیگ ات کہ آ روچا مردم گیش وت نہ بی۔ اے قیمتی ئیں ہشتر ہوں اگاں یکے دیما ایر بہ بی، آئی دلگوش پدا ہوں آئی نیمگا ہچ نہ رو۔ وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت۔ وہدے کہ وکشی جانور مچ کنگ باں، وہدے کہ دریا لہڑ دیگ باں، وہدے کہ مزاجیں مردم ہور کنگ باں۔ بزاں نیک گوں نیکاں، بد گوں بداں ہور باں۔ وہدے کہ زندگا قبر کتگیں جنک جست کنگ بی۔ قریش ءِ لہتے مزنیں مردماں وتی جنک زندگا کل کتاں کہ اگاں ما اشاں مرد بدییں، اے پہ ما عیب ایں۔ اے کم عقل ءُ سنگ دلیں مردماں اے بے حال کت کہ آہانی ماتاں ہوں مرد بتا، اگاں نہ آ ودی نہ بتاں، پیدا نہ بتاں۔ بلے زیادہیں کفر چہ عقلا مردما زبہر کنت، محروم کنت کہ پہ کجام گناہا کشگ بتا۔ وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت۔ وہدے کہ تاک پچ کنگ بنت، وہدے کہ آسمان ءِ پوست لگوشگ بی، وہدے کہ دوزہ جوش دیگ بی، وہدے کہ بہشت نزیک کنگ بی، ہر کس زانت کہ آئی ءَ پہ وتا چے آورتگ۔ فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين۔ فلا أقسم بالخنس، من سوگند انت پشتا کنزوکین ءَ، الجوار الكنس، تچوکین و چیر بیوکیں استارانی۔ مراد استال انت کہ روچا چیر بنت و شپا ڈنا بنت۔ واللیل اذا عسعس، و شپے وہدے کہ کئیت و رو، والصبح اذا تنفس، و سہبے وہدے وہدے کہ نفس کشیت۔ انہ لقول رسول کریم، بے شک اے گپ انت بزرگیں نفرے ءِ۔ ذی قوۃ عند ذی العرش مکین، کہ زور ءِ ہدابند انت و عرش ءِ واجہ ءِ گورا شرفداریں۔ مطاع ثم امین، درستانی منتگینے، پدا امانتدارے۔ مراد جبریل علیہ السلام۔ وما صاحبکم بمجنون، و شمئے ہمبراہ گنوکے نہ اے۔ ولقد رآہ بالافق المبین، بے شک دیتے آئیا ماں آسمان ءِ ظاہریں کرکا۔ وما هو علی الغیب بضنین، و پہ غیب ءِ ہبرا بخیل نہ ایں۔ چہ غیب ءَ مراد وحی ایں کہ آ چہ مردمانی علم ءَ ڈنی چیزے۔ مراد ہمش انت، ہر آ چیزے کہ پہ پیغمبر ءَ وحی کنگ بی، پیغمبر آئی حال دیگ و رسینگ ءَ بخیلی نہ کن، کنجوسی نہ کن، بلکہ آئی ءَ ہما پیم پہ مردم ءَ سر کن۔ چہ اے آیت ءَ صاف زانگ بیت کہ اللہ ءِ دین ءِ بیان کنگ و رسینگ ءِ تہا محمد صلی اللہ علیہ وسلم ءَ ہچ پشت نہ گپتگ و دین سرجم ءَ پہ مردماں بیان کنگ بتہ۔ قرآن و حدیثانی تہا آ مکمل بیانے۔ ہمے وجہ انت کہ اختلاف ءِ وہدا قرآن و حدیث ءِ نیمگا واتر کنگ ءِ حکم اتکا۔ فرمانے، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ ہر کجام چیز ءِ بابتا کہ شمئے درمیانا، شمئے توکا جیڑہ بیت، گڑا آئی اللہ و آئی رسول ءِ نیمگا پر ترینئے، اگاں شمارا اللہ ءِ و آخرت ءِ روچ ءِ سرا ایمان ہست۔ سورۃ النساء ءِ 59می آیتے۔ و دگہ جاگہے فرمانے، وما اختلفتم فیہ من شیء فحکمہ الی اللہ۔ ہر کجام چیزے تہا کہ شما اختلاف کو، گڑا آئی فیصلہ اللہ ءِ نیمگا ایں۔ سورۃ الشوریٰ ءِ 10می آیتیں۔ و پدا فرمان انت، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، منا تئی پرورتگار ءِ سوگندے کہ آ مؤمن بیت نہ کناں، داں ہما وہدا کہ ترا وتی حاکم و میزان جوڑ مہ کناں وتی سرجمیں جیڑہانی، پدا وتی دل ءِ تہا تنگی مہ مارنت، محسوس مہ کننت تنگی چہ تئی فیصلہ ءَ۔ و آئی ءَ پہک بہ مناں۔ سورۃ النساء ءِ 65می آیتے۔ اے دراہیں آیت ہمے نیمگا رہشونی کننت کہ اختلاف ءِ ہلاس کنگ ءِ واسطہ میزان قرآن و حدیث آں و ہمایانی نیمگا واتر کنگ بہ بی، نہ کہ اے پیما کہ مقلدینانی رہبند انت کہ آ گوشنت ہر کس وتی امام ءِ قولا بزیری۔ دراہیں امامانی وصیت وت ہمے بتگ کہ مئے تقلیدا مہ کنے کہ ما چہ ردیا پاک نہ ایں، بلکیں قرآن و حدیث ءِ رندگیریا وتی سرا المی کنیت۔ اے بارہ ءَ لہتے بے بہائیں گال چہ چاریں اماماں من وت شیخ ءَ بزاں وتی بلوچی کتاب ءِ بندات ءَ آورتگ کہ آ نماز ءِ بابت ءَ نبشتہ بتگ و پہ اے نام ءَ زانگ بیت کہ بیائے نماز رسول ءَ وانیں۔ وما هو بقول شیطان رجیم۔ و نہ انت اے گپ رد کتگیں شیطان ءِ۔ فأین تذهبون، نی شما کجانگو رہادگ ات، کجانگو روئے؟ إن هو إلا ذکر للعالمین، اے و یک سوج پنتے پہ سرجمیں جہان ءَ۔ لمن شاء منکم أن یستقیم، ہر کس کہ چہ شما لوٹیت کہ تچک بہ بی، بزاں تچک بیگ ءِ میزان قرآن ایں۔ ہر کس لوٹیت کہ آئی زندگی ءِ دیم تچک بہ بی، گڑا آ قرآن وانگ و آئی ءِ سمجھگ و فہمگ و زانگ ءَ و پدا آئی سرا عمل کنگ ءَ وتی سرا المی بکنت۔ بزاں حق ہمے وحی ءِ تہا بند ایں۔ چہ ادا ہر کس در اتک، بزاں آئی ءِ سر پہ گمراہی ءَ کپت۔ ہنچو کہ فرمان ایں، فماذا بعد الحق إلا الضلال۔ سورت یونس ءِ آیت 32می نمبر، کہ حق ءَ رند، حق ءَ پد بغیر گمراہی ءَ دگہ ہچ نیست۔ وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ و نہ لوٹ ات شما، بلے اے کہ بلوٹیت اللہ رودینوک کلیں جہان ءِ۔